با بي بو يا يي يو را ذي رو ما مي مو لا لي لو وا وي وو نا ني نو عا عي عو حا حي حو غا غي غو خا خي خو تا تي تو ثا ثي ثو جا جي جو دا دي دو ذا ذي ذو زا زي زو سا سي سو شا شي شو صا صي صو ضا ضي ضو طا طي طو ظا ظي ظو فا في فو قا قي قو كا كي كو آ إي أو ها هي هو. Nurul Saqlain Academy. Join online Quran classes worldwide. Expert teachers and one-to-one learning. Admissions open.